اوكي ازي عينيو ازي ايديو ازيوم ناتي يبلوم انا ايه دبلوجن نفسيا اوكي كاب علت ناب علت ندات توهلله لتقمطه حقتات اوكي اب سب كونشس مايند هنا زقمط كم فريم اوف ريفرنس تتقيمنا ننهنا انነት نقلصلو بتشاكرا اسا كراون تبحال بنحنا كم امنت قزارب نحر كوينا خاني نفسي تبحال نفسي ثلاثه نغرات تتقالل ثلاثه نغرات ما امرون اي فلتتن intellectual and emotional wealth نزبل عرسي تردي كارلو تا نتبنا باخا كماي غيروم لازم زل عمد بز منقدك عبيون كدالون يخلو let's go okay so this is exceptionally important اذا كنا بلوت احنا ولا بزعبا امنت ممكن نزارب نحر كوينا سرتو ابرديت سلا دقره okay this by far is the most important ብዙሕ ግዜ ካልኦት እንታይ ኢሎም ገልፅዎም ሶሊክል ዌልዝ ኢሎም ገልፅዎም emotional and intellectual wealth ሃፍቲ ክበሃል ከሎ ብጣዕሚ ዓብ ነገር እዩ ንሕና ነፍሲ ትበሃል ኣለሃና ምሽ ኦኬ ነፍሲ ሶል ኢልና ንገልፃ ነፍሲ ኣላትና እታ ነፍሲ ንብላ ኦኬ ብዘይካ ስጋና መቸም ንሕና ንነፍሲ እስኻ መን ኢኻ እንድሕር ኢለካ ንኣብነት ኣብዚ يوديت تخلا يرلق يوديت تخلا ماني خند حريلك مچم يوديت تا نوح صغرا صبق اصفارا كمز استمهارت كمز تسرح كمز تخون الكي كنت نغرني اوكي ازي عينيو ازي ايديو ازيوم ناتي يبلوم انا اي دبلوجن نفسيا اوكي كاب علت ناب علت ندات توهلله لتقمطه حقتات اوكي اب سب كونشس مايند هنا زقمط كم فريم اوف ريفرنس تتقيمنا ننهنا انነት نقلصلو بتشاكرا اسا كراون تبحال بنحنا كم امنت قزارب نحر كوينا خاني نفسي تبحال نفسي ثلاثه نغرات تتقالل ثلاثه نغرات نسا خاني مايند ويل ايموشن يبحالا اوكي امورو سمعيت تحاول وشتنا دولها كجبري ناي مبال ناي ويل كل نجار ويل بقى فتوت صلايو نجبر دبله بمولو اتس ا ويل فقادنياتات مخان حدا نجار مالتي اوكي ناو بزعبا مايند خنزارب نحر كوينا اقدما بيله اتا مايند تبل طرح بنصل كابزن سلسته خطقسا نحر كوينا ناتا سرح انتايو مخزان تيس عن حمشتن كميت ناتا مخزاني تن حمشت قاني لنجارات ممززاني تيس عن حمشتن كميت تخزن حمشت قاميت تمازازن كاب حمشتن لعل قص كان حركي ديلكا قم بعل واتر مان تغير مالتي بس على عينها حدا مصحف تنبب بس على عينها اقل مصحف تنبب سايمultaneous لا بحدا غزي ويكا سوبر هيمانينال تقولصم فتيمم ناتوم جاستيفيكيشن مس حدا راشنال تحسب سب كوادر زيك الخون مالتي انت هذا ان احنا كنساغاغر كوينا اتا قندي عقمنا نحنا كنغبرا نخل افتا مايند كنغبرا نخل نغو بدد مسبلنا واتس يور بلان ننفسك انت بلان لك مغنياتو جينا نتزاربنا خلناس قال واحداتنا تغيروا مالو سغانا يكوننا نحنا مچم تبع القلصم يلو دامن تبع الجزاء يلو دامن تبدغه نغرات علني يلو دامن سب نفسي يبلون مالتي بقى تلياتون يفلطاني نعنا نحنا دغبرنا نفسنا ندحر كوينا كمي غيرنا نقلص علينا تمال بزعبا زنزارب نيرنا نابنت 20 كلتن حمشت نغرات اب نفسنا دسرحنا اب نفسك سرحك بالي قد تسمعمش حمشت نغرات اب 20 كلتن اب نفسنا دسرحنا حمشت حسابات اب امورنا زلوا نعداغا زي وصا وي ابايتا دي مصا حمشت نغرات بلوصات ناي نفسنا حمشت نغرات كاني دخمت ناي نفسنا حمشت نغرات كا اب 20 كنغبرن مني زياتهم بملهم حساباتهم اوكي ابيك قمتو افتا مايند بتبهال كفال ناي سول نحنا ناي نفسنا ابتا امورو تبهال كفال ناي نفسنا امورو كان سرحه اننا سبيريتن سغانان مرخاب كاب كونه نزا نفس زي مسارح تقيما نب حدا بوتا خن بصح تحجزنا نجر كاب كونه نامورنا انتي مدبنا اسكو نامورهم مدب دلكم نمناتكم مايند نات حساسباكم مدب دلكم حدا صحف لي نتوم سغا حجكم لكم حسيبكم زي تفلطوا حجكم كتغبروا تدليو كلتا صحف لي نتوم ابد حلفه 3 عامات 5 عامات شرحكم كاني 3 صحف لي حدا كلتا 3 نابتا نطبيكم اللي سيسقع السخم تصحف لي ابز تشاز لهم ناو اتا مايند تبهال 95 كاميتي بفلاي نعين نعقومن صبق تاريخ يبلنا صبق امصاصا يبلنا
እንታይ ደኣ ሓይሊ ድህብ ግሪት ወይ ከዓ ዘል ወይ ከዓ ናይ ምግባር መንፈስ ናህና ዊል ደኣሉ ብዙሕ ዘለና እምበር ኣብ ናህና ማይንድ ወረ ኩናት ወረ ገድሊ ወረ ስደት ወረ ሕማቅ ወረ ተዘይኮይኑ ኣብ ናህና ቅድሜና ዝነበሩ ወለዲ ንዓና ንምስግጋር ኣብ ኣእምሮና ኢንቨስት ዝኾነ ነገር የለን ወላ ሓደ የለን ናብ ዌብሳይትና drarhiwot.com ኬድኩም ዶ ትፈልጡ እምበር ኣብዚ ዌብሳይት ናይ ስቶክ ማርኬት ብቁጠባ ክትዓብዩ ናይ ኦንላይን ቢዝነስ ትምህርቲ ቋንቋ እንግሊሽ ትምህርቲ ኮምፒውተር ከምኡውን ትምህርቲ ናይ ኤዲቲንግ ክትመሃሩ እንተደሊኹም ንሓፂር እዋን ዝፀንሕ مقدار واقع غيرنا لكم علينا حجين تدي تتكلم كل جورجو قديلن دينير واقع زبهال يلا سلازنا حتى روان واقعنا كنبدو لكم هنا كيدكم سقمتو وسيدكم نابت تمرتو تاعتو دما بتاعتنا يعدمكم بدحان مصو يكن لوك باك ان هيستوري لعلم يتعمد ندحر تملس كحطمت طريقه ابوت حاتاتنا كالوت كيلاتاتنا اب كال قدلينا هيوت يمنيرو مايند نابنت كمزي ساعات انا زغبرو دلخو نراي غالي كردا اخلو اي ورك ان هير مايند كمي قرات حسب موكس ناي حسابات انتاي كخون غبو كاب كال زمصتم حسابات مستم ناي حقي نعنا نسرت نممللاس نقطعمنا تباهيلم تسرحلنا منفساويان كخون يخولو ناي سنو امرو كخون يخولو ناي كالوت كاب عوتات حاجرات عوتات سباد صحفهم صحفات كخون يخولو نهنا حدش فريم اوف ريفرنس مسرح يدلنا موكس مالتي فريم اوف ريفرنس تقرنيا دحرتا انجلش قرب شتات يلاتنا حجزون يهم ابزي مايند كبحال كله the most powerful thing you have نبل ابنت كمصين كلنا من تخردانا تمال انت يدبل نيره حدا حنت قرات تهلمو نزا قرات اب 3 تلمي مقلوا اب 3 تمكال تا قرات داندير شوخ مرقم رومادي فتي ما ريت تنكف نجر يعني راه جن اب 3 مقيلو ما معرقيرو اجي نقصر حدا تقدامي تهبمو نقصر خلته تماغليتي نقصر 3 تسالسيتي قدامي يري مسبل انتايلو طرحات قرات حسبت بحال سلازي يبول انتايلو إذا أنت خبره أخلو دبقلو مريت هابونو لومبر قدي فيهم كيدو كلاي كنت يجرو أفتخا باب الزنبرة شويت ناي سجم ناي بالونغا ناي عتر ناي مشلا رأس الزنبرة تقوانا ليلو أمسينة تنزرقي أبا حتى تقابلو تخيل واغيدو سالساي كنت يجرو نتا كافتا قرات استمقلت سالساي تتلمي ولا حنت نجر زي نبرة حاريسو قولجيلو قدي فوا واغيدو نعمتك متصقلو زم سبات كلاي عدل انت توهيبو من يخدم بعد انت تحرس دلو شعوء ولا حنت بتاع همتياس بزيك حالكي اتاو خم زي بلو اندافلطي انت تزرق دلو خلاي نعدل يد خيد دلو اند جيس وات ايكونن رومادد بقولو قادراز نبره مريت دكو صنيح خاي خمان تقوين لكا درار تشرو درار وحج درار قال فتنس لزقول سو نحنا امرنا غراتي قال نغير يبلون اغزابير كا نعنا عيه يبنالو اغزابير بتاسق حجر توهبتنا نشتيد ولدنا ترى لكم ابتي ناي 1 دينار ناي 5 دينار ناي 10 دينار ندا اب لوك 10 5 لوك تدخل لكم وي قال مثال تكتمص تقول لكم امرنا is the most powerful thing you have ضد حر امنت تسرع نجر نحراليا your intellectual ability نسخه بمرجخه ثلاثه نجر يدتقلل تحنتي بمرجخه ابو امرخه انت تنبرالخه أنا بزعبة سينما أزات ماهيرة نسب حجز على لخو بزعبة أمورز تمهارو حجزون خا أنا أبو مخيد مقنياتو لك أخن تاب سجاخات جبرو أبو أمر خا وفرس لزدلي أنا مسعى في غاتن ببدلها نات كفريم أوف ريفرنس كتير باللي بياكم زناتين نحر مسعى خونكا أبو أمر خا تسند دفره ويكا دفر قلنا يفلت أوليك وانا دفرت كهلوكا ويكا بزح نغال نجارات بترتارخ مت تجبر عينة سند يدلكا أنا نسوق ممكن كير انت داخلنا كنساغاغر انت داخلنا بعال قدمينا دبصحو اب هيوت دتساغاغرو اتحساسبهم لبزحات كالوت سبات عوتات كغبرو عوتات زغبرو سند دلوا بچبتي جمرن كمصالكم يرحق كيكدكم دكتور مايلز كمصالكم يرحق كيكدكم نو سوكفهم ككب شح زي واحد مليونيرز عوتات سبات كونو غيرمو اب تحساسبهم بمقيار من كابانا يخابزي اب عمت بمدب أبو أموري إذن مسحب تزين كنببه أبو أموري منفساويان صحفات سند كونني كتقامي أوكي اندحر فليتنا نتنفلت applied knowledge is power أوكي إذن نقول هنا دزار بالخرا رابع كفل دلنا 4 ديجري دلنا كل سب دحر بيت تمرت مخادو كغبرو دغبو ناي أمورو ناي اتحساسبا سراح يدلينا كم حبرتسب إذا قبل كلكو أزيوم rich people يفلتي هفتامات سبات بزح جنزب زلوا rich people not wealthy
rich people በታብ ተማሃርዋ ሰሪሖም ብዙሕ ገንዘብ ክገብሩ ድኽእሉ ብዛዕባ እዚኣ ድሓር ክዛረበ እዚኦም ግን ዕዉታት ሰባት ኣይኮኑና ኣይ wealth ኢና ንዛረብ ዘለና not richness wealth okay ዕዉታት እንድሕር ክንከውን ኮይና 2023 እንዲያ ክትመፅእ ሓለፈ ሓሊፍ ኣሎ ነዘን 5 ነጥብታት ኣለሊና ሓደ ንበል ሕጂ ናው ኣየነይቲ መፅሓፍ ኢና ክነንብብ ንለልዮ እሞ ኣነ ዝጥቀመሉ ሜላ እንድሕር ኣልዩ ቁርብ ኣብ ርእስቲ ከይውስኽ እምበር ዝጥቀመሉ ሜላ እንድሕር ኣልዩ ኣብ ናተይ ኢንተሌክቹዋሊቲ ወይ ከዓ ናተይ ናይ ኣተሓሳስባ ኣእምር ከመሓየሽ እንታይ እዩ ሓንቲ ጥራዝ ዝህልወኒ just for the record ኣብዚ ሰዓት እዚ ንሽሕ መዓልቲ ድኸውን ኪደት ኣለኒ ንሽሕ መዓልቲ ኣብዘን 4 ነገራት ቀሚተ ይሰርሕ ኣብ ኣእምራዊ መንፈሳዊ ኣካላዊ ቁጠባዊ ሓርነት ከውፅእ ኣብዘን 4 ነገራት እዚአን ንሽሕ ዓመት ኸይድ ንሽሕ መዓልቲ ይኸይድ ኣለኹ ሽሕ መዓልቲ every single day ናተይ ፎካስ ደንበር ኩሉ ኢነርጂ ድወስድ ደበለ ንፍረ ከም ድኸውን እንዳተረዳእኒ ይሰርሕ ኣብዚ እንታይ ዝገብር ቅድሚ ሕጂ ዕዉታት ሰባት ንፈልጥ ኣብቲ ንሕና ንምንዮ ዓውዲ ኣብቲ ንሕና ባህታ ዝፈጥረልና እንድሕር ኣልዩ መን እዮም ከመይ ገይሮም በፂሖም ንሶም ፅሒፎም ዶ መፅሓፍቲ እንድሕር ደይፅሒፎም ከ ንመን እዮም ሬኮመንድ ዝገብሩ this is the most powerful thing you can do ብዘይካ ዕዉታት ንክንከውን ደድልየና ናይ ኣእምራዊ ብስለት ኢንቴሊጀንስ we need to work the emotional part of it ኣእምራዊ ጥዕና እንድሕር ደይብልካ ድኻ ኢኻ ንምንታይ ዓዲ ሙሉእ ትውንን ኣይላንድ ትውንን ደይትኸውን ከመኻ ድኻ ወላ ሓደ የለን ኣእምራዊ ጥዕና ዘይብሉ ሰብ ድኻ ስለ ደይትፈልጥ ኣይኮንካ ኣእምራዊ ጥዕና ነብሳ ድኻለት ካብቲ ኣእምራዊ ብስለት ዝተፈለየት ስለ ድኾነት ኦኬ ሰለስተ ነገራት ኣለዋ ኢልና እቲ ኢሞሽን ንብሎ ስምዒት ንብሎ ማለት እዩ ስምዒትካ ደይ ምምሕዳር እዩ ኣእምራዊ ጥዕና ደይ ምህላው ድበሃል ኣእምራዊ ጥዕና ድሓለፈ ግዜ ምስ ጆርጆ ተንኪፍናያ ነርና ኣእምራዊ ጥዕና እንድሕር ደይብልና ወላ ሓደ የብልናን ኣእምራዊ ብስለት እኹል ኣይኮነን ብኣእምሮኻ ብሱል ምዃንካ ንኣእምራዊ ስምዒታት ከተመሓደር ትኽእል ኢኻ ማለት ኣይኮነን ሓደ ኣዝዩ ምሁር ዝኾነ ሰብ ንፉዕ ዝኾነ ዝምድና ምስ ካልእ ሰብ ክገብር ይኽእል ማለት ኣይኮነን that's very different በዚ ምክንያት እዚ ከዓኒ ነዘን ክልተ ነገር እዚኣን ክተላፍነና ትኽእል ዊል ፓወር ትበሃል ኣላ ዊል ፓወር ክገብር የናይ ምባል መንፈስ ኣብዛ ናይ ሎማዓንቲ ዘተና ኩሉ ተሪፉ ዝኾነ ነገር እንድሕር ደይወሲድኩም ኣነ ድሓሽኩ ሰብ ክኸውን እየ ኣይ ዊል በጃኹም ኣብዚ ቻት ፀሓፍለይ I will እዛ ኣብ ናተይ ዋትሳፕ እንድሕር ኬድኩም ፐርሰናል ዋትሳፕ ናተይ that's what it says I will use my intellectual awareness ንናተይ mental health ናተይ emotions ማነጅ ኣብ ምግባር ክጥቀመሉ ምክንያቱ ኢሞሽን ሕማቕ ነገር ኣይኮነን ምሕደሩ እዩ ሽጉር ዝኾነና ንልዓና ኢሞሽን እንድሕር ይብልካ ምኻውል ሓደ ነገር ይብልካ ምሕደራ እንድሕር ይብልካ ጠፊእኻ እንድሕር ኢሞሽን ደይብልካ ኮንካ ከዓ ድገደደኽ ተዓቢ ትኽእልን ኢኻ ንስኻ ባህጊ ክህልወካ ኣለዎ ድሌት ክህልወካ ኣለዎ ድሓሽካ ሰብ ክትከውን ናትካ ጥራሕ ደይኮነስ ንወለዶታት ድመፅእ ሽግር ኣብቲ ንስኻ ዝተፈጠርካሉ ስድራ ክትቅይር that's my mission ta willpower is fundamentally everything ግን ነቲ ንሕና ንኸዶ ደልና መፅሓፍቲ ነንብቦ ንኸዶ ሰሚናራት እንድሕር ናይ ጆርጆ ግሪኢኹም መኾንኩም ካብ መጀመርያ ጀሚሩ ነዚ ፕሮግራም ክጅምር ከሎ ሴሚናርስ ድኾዶ ሓሓሊፉ ፖስት ይገብረልና ነይሩ guess what ኣብ ናይ ማይንድ ኮች ከይደ ነይረ ጂም ኩዊክ ድበሃል ማለት እዩ ከመይ ገረ ብቁልጥፍ ክሓስብ ይኽእል ከመይ ገረ ነገራት ክዝክር ይኽእል ከመይ ገረ ሓድሽ ጥበብ ንክምሃር ፈቃደኛ ይኸውን ብገፀይ ክወድቕ ንምንታይ ፍርህ ድመፀኒ ፍርህ ከመይ ገረ ማነጅ ክገብሮ ይኽእል ፍርህ ብመሰረቱ ሕማቕ ድዩ እንድሕር ሕማቕ ደይ ኮይኑ ከመይ ገረ ንዓይ ንረብሓይ ድጥቀመሉ ፍርህ ማለት ኢሞሽን ማለት እዩ ባይ ዘ ወይ እቲ ኢሞሽን እንተዳ ኣላልየዮ ምስ ድደልዮ ዘለኹ ክዓብየሉ ዓውዲ ከመይ ገረ ከዛምዶ ይኽእል so this one thing intellectual and emotional ability ድበሃል ኣብ ኣእምሮና ምስራሕ will take us a very very far journey ስለዚ ብሕፅር ድበለ ክንገብረን ንኽእል ናብ 2023 እንዳኣሞ እንታይ ይኹን ድሕር ኢልና 2023 ምስ መፅዕለት ሓደ ድኸውን ነገር ኣይኮነን ሎማ ዓንቲ እንታይ ክንገብር ንኽእል okay if you give me one extra minute ነዚኣ ከምብራ ሎማ ዓንቲ ክንገብረን ንኽእል ጥራዝ ንኣዝዝ okay ሓንቲ ጥራዝ ተሃልወና ጆርኒ ንፅሕፈላ ናይ ኤቭሪቲንግ ኣብ ውልቃዊ ዕብየትና ድጠመተ ጥራዝ ተሃልወና ኣብዛ ጥራዝ ቀዳሜቲ ገፅ እንታይ ትብል my strength okay right now ወዲ 35 ዓመት እንድሕር ኮንካ እዚ 35 ዓመት ምሳይ ዝገበረ ሓቅታት ካብኣቶም ንዓይ ደገልግሉኒ ኣብቲ ናተይ ፓሽን ናተይ ፕሮፌሽን ከዛምዱለይ ድኽእሉ ሓቅታት ኣብ ውሽጠይ ዘለዉ እንታይ እዮም 50 ንፅሕፍ 15 20 ተፅሒፍኩም ኣገናዕ በሉኒ 50 ናተይ ሓይሊኦም ንብሎም ኣብ ናህና ኢንቴሊጀንስ ኣብ ኣተሓሳስባና ኣብ ምሕደራ ስምዒትና ኣብ ክገብር ናይ ምባል መንፈስና
سبكيبلني كم تودق كم تكون كجديف كمالتي 5 بلوصات غوننا هنا تبلوم ነገር ትጽحفوا لما انت 20 سلستن كيركبتكم كلا تركيباتكم قديفاتكم كتكني انا تصبق زي يلا اوكي بت حنت ገጽ እንታይ ንገብር 50 ድኹማት ጎንታተይ ንብሎም ነለሊ ምክንያቱ ዋት ኤቨር ናትካ ካራክተር መግለጽ እንኳን ብልምድ ትገብሮም ነገራት ካበይ መጽዮም ቅድም you can name anything abza ዓለም ዘላ ሓሳባት ዘይነበረት ቅድም ወላ ሓደ የለን okay ቃል መጀመሪያ ቃል ነበረ first it was word and the word was with God and the word was God ክብል ከሎ እቲ ክግለጽ ከሎ ዝኽትንተን ከሎ ታ ቃል ትበሃል ደላ ብናይ ግሪክ ወርድ ሎጎስ ትበሃል ሎጎስ ማለት ከንታይ ማለት መስለኩም expressed idea okay ንዕዳጋ ድዋዓለ ወይ አባይታ ድዋዓለ ሓሳብ ማለት እዩ ቃል ነበረ ክንብል ከለና ዘረባ ማለት ኮን ዘረባ like ነዚ ዘረባ ዛ አነ ክዛረብ ቅድም ከሐስበውለኒ everything is made twice ስለዚህ እቶም ንሕና ደለውና ድኹማት ጎንውን ሓሳባትና ሰረቶም ሓሳቢ ስለዚህ ድኹማት ጎንና ንብሎም ካን 50 ንጽሕፍ ካብኡ ንኺድ ሕጂ ንኺድ ድሕሪኡ ንሕና ዊል ፓወር ብውልቅ ንደልዮ ነገር ኣለሊና ኣብዘን ቀንዲ ነገራት እዚአን ክንሰርሕ ይግባአና ስለዚህ ኢንተሌክቹዋል አቢሊቲ ካብ ጭዋዳኻ ንላዕሊ ካብ ከስዓኻ ንላዕሊ መግቢ ይደሊ እንታይ ትምጎልሃሉ ኤቭሪ ዴይ ብድድ ምስ በልካስ ንመን ትህቦ ትድኸበረ ግዜኻ ንመን ትህቦ ኣብዚ መን ኣሎ ሰዓት 5 ፈረቓን ተሲኡ ስራሕ ድኸይድ ስርሖ ምስለ ድኾነ 5 ፈረቓን ተሲእኻ ነቲ ጽባሕ ንግሆ ከም ገለታት ትካል ተኾይናቶ ባይ ባይ ባራ ደመዝውን የብልካን ስርሖውን የብልካን ካል ነገር ሬት ፈልጥኹን ካኻ ኣኺልካ ይድብለካ ሰብ ትድበለጸ ግዜኻ ትህቦ ተደንጊኻ ካብ ስራሕ ከይትስጎግ ደመዝካ ከይቁረፀካ ትፈርህ 4 ፈረቓን 5 ፈረቓን ድሕር ኮንካ ንስራሕ ትኸይድ ዘለኻ ተድበለጸ ትበሃል ግዜኻ ከዓ ንነፍስኻ ክትግባ ይግባእካ ነፍስኻ ክንብል ከለና ኣእምሮኻ ንኽተመሓይሽ ኣብ እተሓሳስበኻ ንኽተመሓድር ስምዒትካ ናትካ ክገብር የናይ መንፋስ ክገብር ይኽእል የናይ ምባል ዓቕሚ እውን ንኽትበፅሕ ካብ ዕዮ ገዛ ስለ ድመፅእ ስለዚ 23 ከይመፅእ ኸላ እንድሕር ንስኻ ናይ ብሓቂ ክትሰጋገር ኮንካ you need to work on yourself ኣብ ነፍስኻ ክትሰርሕ ኣለካ ኣብ ነፍስኻ ክትሰርሕ ኣለካ ነፍስኻ ኣብ ነፍስኻ ክንብል ከለና ካዘን ሰለስተ ነገራት የጠቃልሳ ኣእምሮኻ ማይንድ ክገብር የናይ ምባል ምእቲ ውሽጥኻ ደሎ ሓዊ ኣብ ስምዒትካ እዘን ነገራት እዚአን እንተዳኺልካየን እግዚኣብሔር እንታይ ይብል know thyself ናብ ሃፍቲ እንድሕር መፂና መዕፀዊተይ wisdom brings wealth wisdom ማለት እንታይ ማለት እዩ ምፍላጥ ማለት ኣይኮነን ነቲ ትፈልጦ ንስራሕ ምውሳድ ማለት እዩ ኦኬ ኣብ ምሳሌ 3:16-23 እንታይ ድብለና wisdom brings wealth ጥበብ ሃፍቲ የምፅእ ካልእ የብላን ኣነ ብዚኣ ደኣምን this one single statement እዘን ናይ ሰለስተ ቃላት ደለዋ ፅሕፍቲ it takes us a long way ካብኡ ቀፂሉ ኣብ ዮሃንስ 2 ካብ 1 እስካብ 2 እንታይ ድብለና beloved I wish above all things that you must prosper and be in health ጥዑይ ክትከውን ኣለካ ጥዕና ኣካላዊ ክኸውን ይኽእል እዩ ኣእምራዊ ክኸውን ይኽእል እዩ ኩሉ ሃብታሊካ ጥዕና ተዘይብልካ ጥዕና ምስ እምነትካ ጥዕና ምስ ነፍስኻ ጥዕና ብትገብሮ ደበለ ነገር እንድሕር ዘይብልካ it's gone ኦኬ ጥዕና ናይ ኣካላት በይና ክንሪኣ ስለ ዝኾና ብሓፈሻ ኩሉ እቲ ዝብሎ ዘሎ ናይ ሊኖ ኣቦቱ እዩ ሰሎሞንሲ እንታይ ትደሊ ምስ በሎ ካብዚ ኩሉ ገንዘብ ሃበኒ ክብሎ ይኽእል ነይሩ ንግስነት ኣስፋሓለይ ክብሎ ይኽእል ነይሩ ኤቭሪቲንግ ክብሎ ይኽእል ነይሩ ሰሎሞን ግን ጥበበኛ ንብሎ ሓንቲ ኢልዎ ዊዝደም ልቦና ሃበኒ እዩ ምክንያቱ ልቦና እንተለካ እቲ ካልእ ኩሉ ካብኡ ክትፈጥሮ ስለ ትኽእል ኩሉ ግዜ ንኣምላኽ ንልምኖ ድማ ልቦና ንለምኖ የስ ባርኣያ ስላሴ ተፈጢርና እንድሕር ኢልና እቲ ክፋል ናይ ስላሴ እውን ኣብ ኣካልና ኣሎ ማለት እዩ ብካልእ ዘረርባ ናይ ስላሴ ዓቕሚ ወይ ሓይሊ እዚኣ ቴሌፎን እዚኣ ራይዋ እዚ ቴሌፎን እዚ ንዓይን ንልዩኖ ኣብ ዓዲ እንግሊዝ ዘሎን ከራኽበና ይኽእል sometimes ሰብ ንዝፈጠሮ ንክንርዳእ ከማን ኣይንኽእል ግደፍ ኣምላኽ ንዝፈጠሮ ክንፈልጥ ሓደ ሰብ ነዛ ቴሌፎን እዚኣ ካብዚ ንኤርትራ ክትዛረብ ከም ትኽእል ክሓስባ ከሎ ናይ ኣምላኽ ክእለት ስለ ዘለዎ ወይ ከዓ ከም ኣምላኽ ዓይነት ሓይሊ ስለ ዘለዎ ስለዚ ኩሉ ግዜ እቲ ኣምላኽ ዝሓበካ ሓንጎል እንተሰሪሕካ ልዩ ክሰርሕ ዝኽእል ኩሉ ሰብ ሓንጎሉ ዜሮ እዩ ዝውለድ ዜሮ ሓንጎል ኣለና ግን ዜሮ ኢና ውልድ ኢሉ ክዛረብ ዝኽእል ኣሎ ድዩ ክፅሕፍ ዝኽእል ኣሎ ክደርብ ዝኽእል ኣሎ ክኸይድ ዝኽእል ኣሎ ነው ኩሉ እቲ ትኽእልዎ ንኽእሎ ማለት እዩ ተማሂርና ኢና ኢን ሰንስ
متن استمهرنا متن استعرنا متن استمكرنا متنونا فلتنا نحيلنا كنا وين قال يحمل كنت زباله خون خلي ابقل يخا زعل زباله خون خلي علامها مجمريا تهو بخا من لاي ابتي تفوتو ابتي نسات معلومات غلدما ليت معات مسعر زياده لينا كبتي تتعرف كل اللي هنا الوقت